بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کراں تساں سارے ٹھیک ہوسو۔ میݙا ناں ہے ملک جواد تے اے ہے میݙا بھرا محمد نوید۔ تے تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل ملک آفیشل۔ اے ہے ساݙا فرسٹ ولاگ تے اساں ہیسے بیسیکلی بہاولپور دے۔ تے فی الحال اساں اسلام آباد اچ کم کریندے درزیاں دا۔ میݙی تعلیم ہے ایف ایس سی تے میݙے بھرا دی تعلیم ہے میٹرک۔ اسلام آباد جیڑھا ہے نا، ٻہوں ہی خوبصورت شہر ہے۔ اے کہیں جو بہاولپور گھٹ خوبصورت ہے، لیکن تساں متاں سوچو پئے، بہاولپور وی ٻہوں اچھا شہر ہے، پاکستان سارے اچھے شہر ہن۔ تے تساں سوچیندے پئے ہوسو اساں اے چینل کیوں بݨائے سے؟ تاں اساں ایں واسطے بݨائے سے، اساں یوٹیوب تے ہر ویلے چینل ݙیہدے رہندے سے، ویلا پورا تھی ڳیا۔ ایویں ٻئے سارے بھرا ہن، انہاں کوں ݙیہدے، تاں واسطے اساں آکھیا اساں وی یوٹیوب چینل بݨاؤں تاکہ تہاکوں انٹرٹینمنٹ کراں۔ تساں بھراواں کوں انٹرٹینمنٹ کرݨ دے نال نال نا اساں تہاکوں شہر دے اور دیہات دے مختلف نظارے ݙکھیسوں تاکہ تساں انٹرٹینمنٹ تھی سڳو۔ شہر دی وی خوبصورتی اپݨی جگہ ہے، لیکن دیہات دی وی خوبصورتی اپݨی جگہ ہے۔ اگر تساں ایہو سویں ویڈیو ݙیکھݨ پسند کریندے ہو تاں ساݙے یوٹیوب چینل ملک آفیشل کوں سبسکرائب کرائے تے نال گھنٹے والے بٹن کوں دبا ݙیوائے۔ انشاءاللہ تہاکوں ایں کول اچھے اچھے اساں ویڈیو تہاکوں ݙکھیسوں، دیہات دے وی شہر دے نظارے، تے انشاءاللہ تساں انٹرٹینمنٹ تھیسو۔